We have a case of a 40-year-old male smoker. The patient experienced atrial fibrillation. أنا عماد عفت مدرس كارديولوجي جامعة عين شمس في الكتروفيسيولوجي. منذ نعومة أظافرك يعني الماستر بتاعك لا الام دي كان في الاي بي الام دي في الاي بي الماستر ما كانش لا الماستر كان انترفنشن كان ملوث بعدين جه حط على السكه 40 year old male smoker experienced atrial fibrillation 1.5 years ago with multiple trials of electrical cardioversion but failed. The patient received medical treatment in the form of rate control and anticoagulation for 1.5 years, but the patient still complained of dyspnea and palpitation of modified EHRA score of 3 despite adequate rate control. يبقى الـ EHRA score بـ score للـ symptoms بتاعت العيان للـ AF أيا كانت سواء dyspnea أو palpitation أو أيا كان. Recently بقى اسمه modified EHRA score from 1 to 4 و EHRA 2 متقسم A و B. 1 patient asymptomatic, 2A patient with mild symptoms, 2B patient with moderate symptoms, 3 patient with severe symptoms impairing activity, 4 patient symptoms at rest. هو في 2016 في الجايد لاينز غيروا من اهرا لموديفايد اهرا سكور وخلوا اهرا 2 متقسمه A و B. هو البيشنت ده مش ما كانش بيتعالج معانا وكان بيشنت بيتعالج في السعوديه وهو ريفيرد للابليشن يعني هو لما جالنا كان ماشي على ريت كنترول انتي كواجليشن لكن مش احنا اللي اخذنا الديسيجن اللي قرر له ابليشن واحد من التلاميذ احمد رضا مش عنده ريسك فاكتورز لا خالص شاد فاسك شاد فاسك زيرو زيرو فين الليفت كان 37 هوريك حضرتك. This is the ECG showing atrial fibrillation at rate 90 beat per minute. And though the patient have AF for 1.5 years, interestingly the left atrium was 37 millimeters at the anteroposterior diameter at the parasternal left left parasternal view. Decision was taken to go for AF ablation. It was done under general anesthesia using Navix 3D mapping system. We got 4 femoral vein punctures, one for the decapolar catheter in the coronary sinus, another one for the quadripolar catheter in the His region, and one for the 2 punctures, one for each transseptal puncture. This is the first transseptal puncture. السي اس كاستر بنستخدمها في اشوف الانترنس والباك والاكزت حاجه الريفرنس الالكتريكال ريفرنس وبستخدمها كبيسنج للاتريوم وترانسبت لاند مارك ثلاث مهمه في الحالات بتاع النبي طب الار في روتين لا احنا ما حطيناش ار في دي هيس عشان ترانسبت عشان لما يحصل فيجل ساعتها مع الـ مع الابليشن في الليفت سوبيريور بالمونري فين ساعتها يعني انا بستخدم ال كورونري ساينس والهيس لاند مارك ترانسبت بعد كده ممكن يبقى بعد ما اعمل ترانسبت بشوف بنستعمل الشيز بتاعها عشان ناخد الاي سي تي يعني بنستعمل كده يعني هي فايده كمان في الايموداينامك مانيبيوليشن بتاع الرايت سايد فيت يعني بنفس منطق السي اس يعني ممكن تسحبها من الرايت في من الرايت في او الاس وتحطها في الرايت اتشن فيس Quadripolar catheter. The first transseptal puncture we passed the lesser catheter, but this is potentially be optimal, be somehow optimal catheter. Will another transseptal puncture for the ablation catheter. Well, the flap is حركي. Is it a flap also? Yeah, a flap. I'm not sure. عند المراهقة بتاعت لا
دي بس اكشوالي لاس كلاسيفيكيشن طب انا ما كنتش ده مش اسم حد ده لاس ده وصف الانشوطه اللي بنشوفها بتاع سان جود اللي هي الدايره اللي بيصطادوا بيها الدايره ما يقدرش ياخد نفس الاسم ويحط تريد مارك بالظبط فيعني ما اعرفش ليه لازم يعملوا حاجه This is the intracardiac tracing. The patient entered the cath lab in persistent atrial fibrillation. The last week in the long-standing persistent, longer than a year. The last cath lead in the left superior pulmonary vein. Fibrillatory waves in the lead. Well, the last cath lead is present in the left superior pulmonary vein, showing fibrillatory waves. With occasional pulmonary vein potential, sharp potential تظهر هنا. اللي احنا هنتكلم عنه ده الانتركارديك سيجنال اللي على مكنه سان جود ما لهاش دعوه بقى بس دي مكنه ده اساسي يعني التندي بسايد باي سايد لان ساعات كمان المكنه ال 3 دي ما تساعدكش انك تشوف الانتركارديك سيجنال زي ما انت عايز ففي حد بيبقى قاعد على المكنه ال 3 دي وفي واحد شاب قاعد على المكنه الانتركارديك زي بيومي كده. الاي سي جي بتاعك لازم تعرف عنوان الكتاب لين بليد 1 و V1 بعدين 2 lines of ablation بعدين اللاسو مترتبة من 1 2 لحد 19 10 1 2 2 3 دي لو كانت عشرية لو عشرينية بناخد 1 2 3 4 لحد هم على 10 poles دول وبعدين الكروني ساينس مترتبة برضو 1 2 3 4 5 6 وبعدين في الاخر الهيس اللي هي بحطها هو ترانسيبتر وكده هيس 1 2 هيس 3 4 ده مخنا احنا مترتب على كده مش معنى كده ان ده ايديا ده ايديا ليا انا في الشغل بتاعي انا في الحته اللي انا بشتغل فيها سواء بقى انتقلت لمكان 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 لكن انا مخي مترتب كده فلابد ان الفن اللي وصل لي دي وصل لي حسب مخي انا ما بقولش ده فلان بيعمل كده مع لا هو كده يعني دي حاجه ما هياش مين احلى مين اوحش لا انت مخك مترتب ازاي انت بترتب المكن على مخك يعني ضماتي ليه مخ بقى محترم جميل كده لكن ماليش دعوه معكوس بس انا مش كده انا رحت بقى الدنمارك وكنت هزبرت لقيتهم ماشيين زي 1 2 3 4 5 عرفت بقى ان انا صح وهات دي انت اللي متعود عليه هو ده دماغك هتفكر لك على طول يعني فالفني ما يحاولش يكتهي مش فاكر بالمهندسين انا بشوف اللي عليه الدور بقى دلوقتي After creating the left wide area of circumferential ablation, the patient received electrical cardioversion by DC shock, which cardioverted the patient to sinus rhythm only for a few minutes, but AF rhythm recurred. Another trial of electrical cardioversion also failed after creation of the right walk. يعني عملنا isolation left pulmonary veins, دينا DC, رجع sinus بعد كده رجع. كانت فكره هي دي سالت الدكتوره بتاعتك مطران كنت انا ورانيا اول مره نحطها فانا قلت لها ايه رانيا ليتس تراي اللي بعد ما قابلت حته اللي هي مثلا الليفت الجزء الباك ليفت واتاكدنا ان الليفت سايد الليفت بالبالبولري فين ايزوليتد ليتس نشوف ونشوف ما احنا عايزين نعرف ده اول مره نعمل التكنيك ده وقلت لها سيبيني اعمل حته يعني فيها كده ايه ترايل اند ايرور وي ابليتد ونزلنا بقى على الليفت انفيريور بعد الايزوليشن دي سي شوك برضه هيقول لنا ان هو برضه كده قلت لها خلاص بقى اعتقد ان انا اويت ما عملت رايت سوبيريور شوك بعديه ولا لا مش عملنا شوك ورجع تاني فقلت لا خلاص بقى يبقى اذا احنا في اللحظه دي لان احنا داخلين نعمل حاطين بلان هنعمل فور بالمري فين ايزوليشن نجحت نجحت ما نجحتش هنعمل بوكس يعني وقرينا كويس قوي على البوكس وطبعا معانا بطران الليترشر ريفيو بتاعه كويس قوي وبتاع وعرفنا ايه الكومبليكيشن ممكن تقابلنا والاستراتيجي اللي هنمشي عليه فمشيت القصه كده بس انا حبيت في اللحظه دي ادي لنفسي جاستيفيكيشن ان انا ايه ان انا ليه انا داخله في البوكس في اللحظه دي فعملت كده دي كانت فكره البلاننج انت قبل ما بتدخل تعمل حاجه لازم يبقى عندك الفريم ورك اللي هتشتغل عليه يعني انت اللي بتمشي البروسيدر مش البروسيدر اللي بتمشيك يعني فكانت دي الفكره ان بعد كل ستيب ات بوينت كده اشوف هو صحيح ما يمكن لما اخلص الليفت فينز وارجعه ساينس يرجع لا رجع تاني طب الليفت انفير لا طب رايت انفير لا خلاص بقى رايت انفير بقى قلت مش هعمل كده تاني كده هكمل بقى نروح ايه في اللحظه دي قرر لا يو ار بروسيدنج تو ذا بوكس ليجن طبعا رانيا ما شاء الله برنسيسه معايا فما عنديش مشاكل بس هو قدام برضه على الدكتور جمال اعتقد ان الايزوليشن ديورنج ساينس
ان الجين جي اف الترم بتسجل الانتربريتيشن طبعا شوف بشكل كبير جدا في الامور اصلا. حتى بعض الاستراتيجيز اللي انت بتقول تطبيقات الاول وبعدين ارجيت وبعدين نجي مثلا طبعا وهو داخل بينكارديفيرت قبل او الكارديفيرت بعد ما بنعمل الاكسايد ايزوليشن، انما ده في البرسيستنت فكان بقاله سنه ونص فكان هو يغير التارجت. التارجت از ايزوليشن اوف ذا فينس اني وايز كان بي دان سيفرال وايز ريجاردلس وات يو دو فيرست. وفي في ناس بت استراتيجية في سام سنترز بيحبوا ان هو عين بريزيستنت يدخل بيتر فيبريليشن ويبدا يعمل ايزوليشن، ولو البيشنت ريفيرتد تو سينسز مع الابليشن دي ساين اوف سكسس. اه وبالذات مع الايزوليشن ده عندنا يعني شو ساين يعني انت عملت ايزوليشن كويس ما حصلش معاك سيفرال تايمز عشان تو فيريفاي الايزوليشن انت عملت ايزوليشن فانت المفروض انك انت يو بريفنت. لا انا بقول ان احنا وير ديلينج وذ تريجرز ان ترمز اوف كومن ديفين ايزوليشن وير نوت ديلينج وذ روس اوف ستريت ولا واز ستريت ان هابنز ات كود كونتينيو بس وين يو ريسيت ات شود نوت كم باك يو سكسس. حتى لو حضرتك isolated the figures ممكن لو وقفت بقاله فترة طويلة it can go on it on itself حتى لو if you isolated the figures but we have to reset the left atrium. هنا الديسيجن زي ما الدكتور ميرفت قالت بعد اتفضل. طب how can we explain that انت وانت بتعمل isolation الاثر في الريليشن عشان كده بعض الحالات دي بتدخل في برادي كارديا وراحت شغال لما بتيجي الحته صح بس البوكس ده صعب قوي. لا معلش كمل. لا جميل. انا decision was taken to do a box lesion. احنا بعد ما بنعمل رايت واكا وليفت واكا بنعمل روف لاين لازم الواكا تكون كومبليت فاعمل روف لاين وفلور لاين. يلا بالموت عندك موصل لا طلع له الموصل ده اللي هو الالكترونيك ليزر عشان اوكي بدات بالروف ولا الفلور؟ لا روف كان اسهل. This is بعد الرايت والليفت واكد نعمل الروف لاين والفلور لاين ولازم نتاكد اللاينز كومبليت مش كده؟ طب سؤال بس هو يعني انت بتحدد الانفيرو لاين ازاي؟ يعني مش ما بين ليه لكن الانفيرو لاين على اي اساس يعني ايه الالف بتاعه؟ ما بين ما بين ما بين التو واكدز تو واكدز انفيرو يعني الفلور انا بتاعهم ما بين يعني النص تحت قوي لا تحت جاست يعني يعني على اللور ايدج بتاع الوكل يمين وشمال. انت تخيلي ان انت ذيس از ذا بوستير اهو ده الجسم البني ادم اللي قلت لكم عليه دي الكابلا بتاعته كويس ده النابلس ده البني ادم بوستير انتيريور فيو واحنا بنحدد يعني احنا ده تكنيك راديو ما شاء الله من سفرياتها كثيره في الاخر احنا عملنا كومباينيشن عين شمس كومباينيشن كده ان احنا بنرسم
اللاين اللي هنمشي عليه. يعني اللاين الاصفر ده مش لازم كل شغل له طريقه. هو صعب. فبنرسم اللاين اللي احنا هنمشي عليه وبعد ده قبل ما نعمل ابليشن. يعني الابليشن ده المفروض ستيب باي ستيب انتوا اللي بتشوفوه دي الصوره النهائيه. لكن احنا عندنا فيديوهات الحاجات دي هنبقى ننزلها لكم على اليوتيوب تباعا. اعتقد رانيا في فيديو نازل على الاي بي اس ايجيبت بتاع الاي اف ابليشن عملناها على الورك شوب بتاعنا الدكتور جمال معلق عليه. فاللاين الاصفر ده بيترسم مسبقا. بنرسم اللاينز دي مسبقا ونمشي على ده البوستيرير وول او البوستيرير واكا بتاعنا في الرايت وفي اللفت. احنا بنبتدي لفت في سنتر بتبتدي رايت. يعني في هامبورج بيبتدوا رايت فينز الاول. احنا بنبتدي اللفت فينز الاول. دي اسهل. بغض النظر بقى ما كل رئيس مجموعه او كل رئيس اسم ويعني وهو ده الصح. لان انت عايز تعرف هل البروسيجر بتاعتك دي ماشيه صح على كل المستويات من اول السينيور لحد الجونيور ولا لا. في امريكا في كليفلاند لا كل لاب ليه دماغه. تخش هنا تلاقيه بيشتغل دي بقى امريكا. لكن المانيا واوروبا يعني مثلا هامبورغ دنمارك اسمها الثانيه دي هولندا الحته دي لا ده هو سيستم واحد. تدخل في الاوضه دي تخرج من الاوضه دي تخش الاوضه الثانيه هتلاقي مثلا ايه هو في الستيب نمره 3. فبالتالي الفيلوز بيتعلموا كويس التيم بيتعلم كويس لدرجه في حته الدنمارك دي يمكن ما تيجي ياسمين نتكلم فيها شويه ان هم بقى واحد زي احنا عاملين كده واحد بتاع الفيتال جون واحد زي بتاع اف راني واحد بتاع ايتر تكارني لميا بقى واحد بتاع نيتر سكشن حسن واحد بتاع كله نبيل كده. فهي الفكره ان انت بتخلي التيم المتميز كم هو الليدر. كم اي بي لاب يا دكتور ميرفيلد؟ كم اي بي لاب في المستشفى بتاع الدنمارك؟ كان عندهم كم؟ كان عندهم حوالي 4 أو 5 اي بي لاب كل يوم. كل يوم 4 اي بي لاب كل يوم؟ كل يوم. الدنمارك فيها كم مليون؟ ده احنا في محافظه من المحافظات النائيه. بيجوا الناس نورمال ولا مش عارف يعني. امال كان عندهم ليست قد كده كل يوم؟ بيجوا منين؟ هو ريفيرال سنتر هو تبع الجامعه في مستشفى جامعه. يعني ايه ما هياش العاصمه بالمناسبه؟ ما لازم يا جمال عيش اللحظه مش لازم تفكر وتقارن. ما تقارنش نفسك بحاجه قارن نفسك بنفسك تمام؟ بس قول يا سيدي بقى البوكس بتاعك خلاص هير افتر ايزوليشن اوف ذا بوكس. لا هنا دلوقتي احنا لسو. احنا خلصنا الجيمز حطيت ان احنا كوناها وهنا اورجنايزد شويه بس الجهاز مقلوبه ليه ولا دي مش دي ولا لا ده الاي اف شغال هو البيشنت ان اتر فيبريليشن اللاستو كاستر ما فيهاش بوتنشلز على عكس الاتش ام الكورني ساينس فيه فيبريتري ويفز ده اللي هو زي الانترنس بروك اللي بنعمله في البارمون ريفينس هو بقى اورجنايزد شويه انت تحس ساينس كده في النص ده ساعات الدكتور جمال بيقول رايت اتريوم رايت اتريوم من الطبقه الساينس دي الرايت سايد دي جزء منها رايت سايد دي حته كويسه حسن عجبني يعني لو ما فكرتش في الباي اتريال ميس ذا كويستشن بيقول ان في كورونا ساينس 9 و10 هتلاقي ديس اورجنايز بطريقه مختلفه عن بقيه كورونا ساينس هل ده يوحي ان في جزء من السبستريت رايت اتريوم واي نوت هو سي اس معروف يعني ان هو طبعا اتس فيكس تشامبر فاحيانا كتير الماسكليتشر فيها بيدي المنظر ده ويبقى توتالي ديس اورجنايز وفي الزمانات يعني مش في الزمانات 5 سنين لما كان الكافيه از ا جود تارجت فور ابليشن وين وي سي ذس وي ويل جو انتو ذا سي اس اند ذا هيت وذن ذا سي اس ماسكليتشر هو رايت سايد يعتبر طبعا عند الاوستيا رايت يعني في بوسيبيليتي برايت هيتر سبستريت لا دي نقطه مهمه وهي مختلفه من كل وهي المسل سليبس اللي كانت ممكن نفكر فيها اللي الاسمس الكيبو تراكاس الاسمس يعني
وارد في الايفكت. Another trial of always be the tetra configuration is a left atrium. Right atrium is our tetra buffer is right atrium, this is Maraf. That is the common concept. And my explanation with artifacts, these are so close that they cannot be the marine bitaq of Masjid Mawari. Ashar Talaf. To me, Anahana Salah Dakshin Mukhtari. انا هقول ان الالكترودز 9 و10 مش مظبوط يعني لا هي مظبوطه وكلام حضرتك صح ان هو جاي من الرايت سايد ممكن ارجع معلش يعني ايه هل ممكن يكون دنس ريليشن دنس قوي دنس قوي ما هو ده الكافي يعني هو ده الكافي كان يعني دنس قوي ال 9 و10 بس اي ثينك ذس از ريل ذس از لان كل الصار هي هيك مش عارف بس يا بروفيسور حموده حكيت ان الرايت اتريوم انفولد في الريزيستنت ايفكت او اللي هو النون ليفت اتريوم تريجر دي موجوده يعني ضمن النون بي بي تريجر ممكن الاس بي سي ممكن الاي بي سي مع الاسمس اللي هو تريكاسبت الاسمس تسوالد ممكن زي ما قال بروفيسور دماتي ممكن الاوستن بتاع السي اس يبقى برضه تدخل تعمل فيه فوارد الرايت اتريوم مع يعني باي اتريوم سبستريت ده تريجر وارد انا بعد ما بخلص والاقي برضه اجو بقى في انا ساعات انا في فيو كيسز اضطريت ادخل جوه كورنسانس لان المنظر ده كان فيري تنتنج تو مي بصراحه بس بنلف على 25 وات او 20 وات كمان ويقولوا لي بس مش اقول لهم بس سيبوني اخلص منها واهدى نفسيا يعني ان هي بتبقى حاجه تنتنج فيري فراكشنيتد الكتروجرام جوه كورنسانس وهو عشان يعني نتاكد في عندنا حاجه المايتر مايتر لاين اللي هو مايتر ليسمس اللي هو سواء اثيرو بينتهي جوه كورنساينس والبيسنج اوف ذا كورنساينس بيبقى وان اوف ذا تكنيك تو فيريفاي كومبليت ايزوليشن كومبليت ايزوليشن طبعا فالكورنساينس ليها دور كبير جدا في الـ في الاي اس لا انا فاهم يعني الاتريال فابريشن اتس اتريال فيلير ال بي فيلير وانس تو ال ار بي انفولفد ولازم تهتم بعلاج الار بي زي برايت اتريوم زي الار بي في الارت اتس اتريال فيلير another trial of electric cardioversion after creation of the box successfully cardioverted قلنا ايه بسم الله الرحمن الرحيم دي سي شوك دي سي شوك اوكي the patient successfully reverted to sinus rhythm لا انا بتاني كنت ماشيه كان لسه جاي ما لحقناش لا انفيوجن لا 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 اولا الكوردون انفيوجن ما هوش سيف هي كوزز هاي بوتنشال وانا برضو مطلعه قرار سيادي ان ممنوع حد يدي كوردون ات نايت للعيان اوفر نايت اي لوست تو بيشنتس ديد ويكتشفوا في السرير ديد كانوا ايه ومنهم واحد قال لك ايه يكمل بقيه الكوردون الصبح كان ميت ومنهم واحد كان مركب سي ار تي بي يعني مش براديكارد فالاي درون انفيوجن بيعمل هاي سيفير هاي بريشر انا حتى اقول له ايه وقفه قبل ما ينام وقفه الساعه 12 بالليل ما تكملش اوفر نايت الحالات دي غالبا بيوفر اي لوست حط خمس امبولات وتم ديد فاوند ديد ان بيت في الرعايه طبعا مش في الاسم فرقت ما هو ايه انا تعالش يعني خلينا واقعيين ما هو البيس ميكر شغال قدامهم هاي بوتنشن هاي بوتنشن عبال ما بصراحه اطلب لا ما يفسد ولا سيفير هاي بوتنشن ايوه يعمل كورونا اوكلوجن في ساعتها ولا يعمل معرفش يعمل ايه معرفش ما هو ما اذا كان عايز فاهم ديد البيت صباح الخير يا عم الحاج لا ممكن يعمل اسيستور سيفير يعني بس ومنهم عيال كمان السيرشن ده عالي جدا ما معرفش ان This is after this shock, the sinus rhythm. بس كل حالات دي اكيد اوفر دوز انا بشوف عادي اكيد طبعا ما فيش حاجه اسمها خمس امبولات ومشي ما ده مكتوب يعني لا مكتوب انا فاكر صمول ليه في عندنا مره من 20 سنه ساعات افتكرت امبول اثنين لا لا حط كمان اثنين قعدت كمان اثنين معايا بقى سبير شوك من ساعتها عرفت ان الكوردرون مكتوب كتاب غير اللي انت المفروض تستعمله نص الجرعه المكتوبه هي اللي تستعملها امبولين بالكتير قوي وعلى ساعه
هنا after creation of the box هنا اللاسو inside the isolated box and we are pacing from the lasso and it is not conducted inside the cranial sinus. هو actually the box lesion ده لما احنا قرينا عنه ولما جينا نبتدي نسجل لبطران وحتى بطران ممكن يكلمنا في الموضوع ده ان هو في two strategies for creating the box lesion. الاستراتيجي اللي احنا عملناها دي هو to create one superior line or roof line one inferior line to connect it to Waka's to isolate the posterior wall electrically. خلاص بحيث when ensure entrance block and exit block. Exit block ان انا احط اللاسو جوه البوستيريور وول البوستيريور وول وابتدي ابيس منها زي بالظبط زي البلمري بين. وفي انذر ميثود اللي هي نتالي جروب بيعملوها ان هو ما يعملش باي لاينز بيعمل فوكال ابليشن انسايد ذا بوستيريور وول كله يستدي. لو حضرتك تشوف الكارتون ماب او النافكس ماب بتاعته كل البوستيريور وول كان عنده حصبه نقط حمراء to electrically isolate the posterior wall. Isn't that risky? انا ما رضيتش اعملها لما احنا بدينا نختار قلت له this is very dangerous and very risky. انت عندك اسوفيجس ورا يعني انت هتخرم الليفتيتر ما هتخرمه. فقررنا نعمل طيب الروف برضه خطير جدا. الروف يعني بس مش اكتر من هو الفوكال ابليشن. بنستخدم اسوفيجيال حصل معاه مشاكل مع الروف ابليشن فابتدوا يقللوا الوات. وطبعا انا عايز اقول احنا بنستعمل وات محترم 30 احنا ب 25 ورا لكن في هامبورغ بيستعملوا 35 و30 وفي هولندا الجدع المجنون هناك ده بيشتغل 40 35 بيرفوريت لازم يعني شفتها بعينيا كويس. لكن في بقى ناس بيحطوا التمبريتشر وبيحطوا المونيتورنج بتاع التمبريتشر دي وبيلتزموا بيها جدا. دي كانت في لايبزيج لكن في هامبورغ لا ما فيش تمبريتشر تلاقيه ما فيش تمبريتشر بروب. الدنماركيين دي ار فيري ميتيكلس. انا مش عارفه ليه هامبورغ ما بيحطوش تمبريتشر بروب لان هو لما بيجي يعمل الابليشن انا خدت بالي منهم الواكه بتاعتهم بيعملوها سو كلوز تو ذا اوستيوم ايوه فبعيد عن الاسوفيجس وهو ضامن ان هو ايوه بالظبط كده. لكن هنشوف في الاسبوبولوجيا لما عدت معانا ازاي يستعملوا الاسوفيجس ده از وان اوف ذا تكنيكس تو افويد كومبليكيشن. بطران اتكلم بس بس هو دايناميك ستراكشر الاسوفيجس. دكتور احمد بطران في سنه الدكتوراه بتاعته هو كان من الشجاعه الادبيه انه يخوض معانا في هذا الموضوع. ازاي الفكره حضرتك ازاي الواحد يابولد الجاب في الجروب دي وما يحصلش ماكرو انتر تاني والكارديا اللي بتحصل ده هي رانيا هيك بتشرح ازاي ما يحصلش جاب ان احنا بنعمل اللي هو الاكزيت الاكزيت بين فيريفاي الاكزيت بلوك من كل لاين بس من كل لاين من البوكس من كل لاين او من الميد اوف ذا بوستيريو من اللاسو من كل البولز بتاعه اللاسو. Would you consider ده دكتوره رانيا اكزيت بلوك؟ How can you verify local capture? Like, how can you make sure that your capture is... doesn't Dana tell me local capture, by the way, for exit block? No, that's not a proof. If you cannot see local capture, you might not be capturing anything. I think you can see local capture. But that's how you have to see the spike. That's a 4 and 5. 1, 2, 3, 4. شاور عليها اهي. في local capture. اي exit block. هنا دي. اطلع. 1, 2, 3. عندك حق بس. اهي انزل بيها انزل بيها انزل اهي دي سلوك الكاش ما السلوك ده has to be consistent صح يعني to prove it you have to make sure that you have local capture. انت برضو you verify entrance block و exit block الاثنين in combination between both. هو anatomic line اكتر هو على فكره as well the guidelines what is important is the entrance block. حتى في البيبر اللي نازله قريبي entrance block is what determines success. exit block is not a must. ومعظم الحالات اللي يبقى فيها entrance block غالبا بيبقى فيها exit block. صعب قوي يبقى فيه entrance block with exit block. صعب قوي بس فلاي من الصعوبه مكانك تغطي كل ده كده كان واضح ان هو في كان طبعا بينز مش على بول على اللاين ده الابله اللي هي ما كانش فيه اي بوتنشلز موجود بص اللي هي قبلها لا ايوه هي دي اي اف ما فيش اي اكتيفيتي وهات لما رجع ساينس اللي بعدها لا هات اللي بعده حاضر الساينس اي نو الكتريكال اكتيفيتي يبقى ده انترنس بلوك ما دخلتلوش اي سيجنال. دكتور ميلو بس كنت عايز اقول حاجه بالنسبه طبعا حضرتك
concern about the posterior wall is very well founded. هو بس بالنسبة للتكنيك إن الموديفيكيشن عن posterior wall إن حتين الوقت 25 حاجة تانية short lesions about 20 seconds. 20 seconds. لأن 20 seconds على 25 watts will not be enough to burn through to the softness. بالنسبة للtemperature probe حركة طبعاً أول من الcontroversy اللي عليها من publications اللي في النشر لقوا إن في posterior wall of the esophagus بيبقى فيها lesions which is not يعني بيقولوا ان انت لما بتحط البروب التمبتشر بيشد بيشد الحراره زي كده حاجه معدن وهو موجود فيه معدن فهو من ضمن الريسك فاكتورز للبرفوريشن انت تحط التمبتشر بروب فدي من ضمن النظريات المطروحه المشكله الثانيه مع التمبتشر بروب الترانسفيجن الترانسديوسر بتاعت دي ما يساعدكش ان نستخدمه لا طبعا الاند مارك الحاجة الثانية كمان ان في كان دكتور جون قال ان في عندهم في امريكا في حاجه زي النيزوجاستيك تيوب بتديفلكت الاسوفاجس تو ذا سايد دي بقى هو ده التكنولوجيا اللي بتعلى مع طلباتك انت عايز تتجنب الكومبيتيشن هو دي اوحش كومبيتيشن في الدنيا هي دي اللي ما ان هو بيحط نيزوجاستيك بروب ويشد الاسوفاجس كده طب دي ازاي عندنا اي ريبورت كيس في مصر لا انا عندي حاله شكيت فيها جامد جدا اللي هي المدام الدكتوره بتاعه الجامعه ما حصلهاش حاجه جالها سفير جالها حراره وساينس تاكيكارديا وكولابست على باب الاسانسير ما هي بس انا شاكه ان يكون حصل ولحم يعني الدعاء ما لكن انا شكيت فيها عملنا لها كارديك ام ار اي ما طلعش حاجه طبعا ما تعملش اي اندوسكوب خالص دي انا كنت شاكه انها تبقى الاسوفجيال فيستولا ايوه بس الحمد لله ما بروفد وريكفرد يعني هي ريكفرد احنا دخلتها الرعايه انا كنت خلاص وكلمت كان ايامها امير بقى هنا في مصر وانت وكلمنا بقى الاليبستولوجي كوميتي بتاعنا يا جماعه ده ممكن يحصل ايه وبتاع ودخلناها الرعايه كان ان بي او كان عملناها كده خدت الانستراكشنز وراجعنا الليترشر يعني مفيش اكل وشرب اي في لاينز انتيبيوتيك وعدت بس لم نثبت انها فتحت جوه الاسس بس كلينيكالي كانت انا قلت هي كده بس بقى ربنا صبر انها ما كملناش مشينا ان بي او مثلا 3 4 ايام باي في فلويدز وانتيبيوتيك وبتاع وعدت اه طبعا ده عندك كارثه في الشغل انت بتعمل زي يعني لو سبايس مش بس قوي يعني هي نفس الاعراض يعني وبعد كده ايه طبعا انت الجيس انفكشن واللي مش عارف ايه دي يعني ايه الشماعه بقى لكن انا اعتقد انها كانت كده انفلاميشن جامد جدا مصر كلها ما جابتش تطبيقات يعني احنا في الاي اف ريجنز بتاعنا ما كملناش خلاص يا اخر سلايد this is a ECG after ablation showing sinus rhythm with some PACs او جامشنال اسكيب هي بعد هو انا في ريفيو كده 5 minutes لو حاجة عايز اقوله على ايه بقى هو على البوكس ليجنز وفكرتها بسرعه بس دي دي انتراكارديك تريسنج من بيشنت 10 يعني من كتاب بشرح بس الفكره ان هو هنا اللاسو محطوطه في البوكس ولسه ما عملناش كومبليت ايزوليشن ففي واضح في فيبريتري ويفز يعني نص اللاسو كلير والنص التاني فيها فبلات بالظبط هو ده المنظر كده يعني انا لسه البوكس ما كملش نصها معلوش كله مش هو ده السبب لا بتقول لا بص يعني بص لا هي اللاسو جايبه فيبريتري ويفز علشان هي لسه البوكس ما كملش لا بص البوكس ما كملش هيبقى فيه اكتيفيشن كل البوستين وول وهتبان على اللاسو كلها سيجنالز هو اعتقد ان سبب ان مفيش سيجنالز مفيش كونتاكت اما حاجه في لا لا
دي ليتشر دي ليتشر يعني هي اللي انا متخيله ان مثلا من 4 لحد 10 دي ان كونتاكت وذ بوستيريور وول، من 1 تو 3 او 4 مش عامله كونتاكت، لا مش ابريتد، هي مش كونتاكت، هي لسه اللاين ما كملش. طب ماشي كده افتكر الصوره يا جوست اللس محطوطه على النص مش عامله كونتاكت، يعني شايف حتى هو الواحد 2 و3 و9 و10 حتى هيزي كده مش كونتاكت. اه بالظبط. هنا after completion of the line هنا لسه محطوطة في ال right superior pulmonary vein، واضح ان ال pulmonary vein potentials dissociated من sinus prism، فده entrance block على ال right superior pulmonary vein او right wall. وال mapping catheter او ablation catheter محطوطة في البوكس وبرضو فيها تقريبا absence of potentials، وده برضو entrance block للبوكس. مش باينة بس ال اللسو الصفرا في البالمونري فين هي ديسوشيتد من الساينس ريزم انترنس اكزيت، يعني انا اكزيت انا بعمل بيسنج انترنس بها دي هي الصراحه لا تمشي كده ولا كده، انترنس لازم ما يبقاش فيه سيجنال خالص هي ده اللي على الابليشن كات، يعني في لازم ما يبقاش فيه سيجنال جوه الابليشن ده انترنس وورد. تمام. ما ينفعش يكون كل دي بريماتشور، لا بص يا دكتور احمد اللي انا بقول حضرتك يعني حاجه اللسو دي سوشيتد بس هو الانترنس بوك ايز يا اما ديسوشيشن اوف بالمونري فين بوتنشال او ديس ابييرنس. بس هي حاجه هي دي الشيء حتى من البي ويفز، يعني مهم تصدق فعلا تلاقي وان كومبلكس يعني مثلا من حركه الاسطره في الام يجيب وان بي بي اللي هي الشيد، انما كونسيستنت وان كابشر بس ده يعني. وتحت معاش هو التاسك بار ما غطي عليها انا مش عارف اشيله، الابليشن كاستر محطوطه في البوكس وهنا ما عليهاش خالص بوتنشلز، وفي بحال زي ما حضرتك بتقول اوكيجنال وان بوتنشل، فدي برضو ديسوشيتد من الاتريوم. ماشي. الاكزيت بلوك حاضر. الاكزيت بلوك ان انا اعمل بيسنج. وحشه قوي عملتها. خلاص يلا. خلاص. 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 خلاص